بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. ما زلنا في البرنامج الثاني، وإن شاء الله اليوم سوف ننتهي من البرنامج الثاني والثالث كذلك. وفي الدرس الماضي تكلمنا عن الحروف الجار في اللغة الأردية. قلنا الحروف الجار في اللغة الأردية عكس اللغة العربية، وأخذنا بعد الأمثلة على ذلك. مثلا حرف الجار مي، يعني في المسجد مسجد مي، في المدرسة مدرسة مي، في الحرم حرم مي، في البيت غر مي. البيت هو غر مي. في البقيع بقيع مي. فأخذنا أمثلة على حرف الجار مي. الحرف الجار الآخر هو من، يعني سي. من يعني سي. مثلا تقول من البقالة بقالة سي، بقالة سي. طيب من المسجد، من المسجد. طيب كل واحد يفتح الشات اللي عنده، ويكون التمرين والجواب عبر الشات. وأرجو من الإخوة في الإدارة التسجيل لمن عنده مشاركات أعلى، أو التحفيز للمشاركين عبر الشات. فنرجو من الجميع فتح الشات ويكون التمرين عبر الشات. نعم، من المسجد مسجد سي، أحسنتم، صحيح، مسجد سي. من السوق من السوق. السوق هو بازار، أو باللغة العامية بازار، بازار أو بازار. أحسنتم، نعم، بازار سي. السوق هو بازار، بازار سي. ممتاز. أيوة، هل من مشاركات أخرى؟ بازار سي أو بازار سي، نعم. طيب عندكم مثال آخر، من المكتبة. من المكتبة. المكتبة هو المكتبة، مكتبة سي. وأحسنتم، لايبراري سي. اللايبراري كلمة إنجليزية، لكن اتفقنا في البداية إدخال بعد الكلمات الإنجليزية جبرا في أي لغة كانت، ويكون الكلام صحيح إن شاء الله. لو قلت لايبراري سي، مكتبة سي، كلها صحيحة. فعرفتم حرف الجار من، يعني سي، سين وياء الإمالة، سين مع ياء الإمالة صار سي. لايبراري سي، أحسنتم. من الحروف الجار بر، بر، وأيضا يقال كي أوبر، كلها بمعنى على أو فوق. بر، با اللي فيها 3 نقاط مع راء، صار بر. مثلا على السطح، سطح بر. وبالأردو سطح يعني سطح، سطح بفتح الطاء، سطح بر. على السطح سطح بر، سطح بر يعني فوق السطح. طيب عندنا كلمة أخرى، زمين بر. من يترجم؟ زمين بر. الزمين هو الأرض،
زمين پر. من يترجم لنا هذه الكلمة زمين پر؟ زمين هو الأرض اللي بالإنجليزية أرض EARTH. نبغى مشاركة على الشات. أيوة زمين پر يعني نعم على الأرض، على الأرض زمين پر. طيب كلمة أخرى آسمان پر. آسمان پر. آسمان هو السماء، فوق السماء أو على السماء. آسمان پر. إذن حرف الجار پر يعني فوق أو على. وأحيانا البر يستخدم بالنطق الآخر وهو أوبر. أوبر أو كي أوبر مع الرابط اللي أخذنا في المضاف والمضاف إليه، إضافة رابط بين المضاف والمضاف إليه كا كي أو كي. فهذا الرابط كي يستخدم في بعض الحروف الجار. مثلا عندكم مثال على الشاشة حرم के ऊपर. حرم के ऊपर يعني فوق الحرم. حرم के ऊपर सतह है. حرم के ऊपर سطح है. من يترجم؟ نبغى الترجمة في الشات. حرم के ऊपर سطح है. كل واحد يفتح الشات اللي عنده والجواب تكون عبر الشات. السطح فوق الحرم. أحسنتم. نعم حرم के ऊपर يعني فوق الحرم. سطح है يعني سطح. السطح فوق الحرم. والهي هو الرابط دائما تكون في آخر الجملة، الجملة الخبرية الاسمية. حرم के ऊपर سطح है. جميل. هل من مشاركة أخرى؟ السطح فوق الحرم. نعم. المثال الثاني أمامكم على الشات मेज के ऊपर. मेज के ऊपर يعني فوق الطاولة. الميز هي الطاولة. मेज के ऊपर قلم है. من يترجم؟ मेज के ऊपर قلم है. القلم فوق الطاولة. أحسنتم. القلم فوق الطاولة. جميل. 4 مشاركات. نبغى المشاركة من الجميع. القلم فوق الطاولة. मेज के ऊपर قلم है. حرم के ऊपर सतह है. واضح؟ के ऊपर يعني فوق. ऊपर يعني فوق. पर يعني على أو فوق. सतह पर जमीन पर. आसमान पर. हरम के ऊपर. आसमान पर. मेज के ऊपर. واضح؟ حروف الجار पर أو के ऊपर. طيب من الحروف الجار नीचे. नीचे أو के नीचे. नीचे يعني تحت.
وكي نيتشي إذا جاء في الجملة الكاملة تقول كي نيتشي يعني تحت أو أسفل. قلنا أوبر يعني فوق، نيتشي يعني تحت. الآن نأخذ الأمثلة عليه. أمامكم على الشاشة مثال: حرم के नीचे बेडरूम है. حرم के नीचे बेडरूम है. من يترجم؟ الترجمة على الشات. حرم के नीचे बेडरूम है. الحرم تحت البيدروم. عكست العبارة ومحاولة طيبة. البيدروم تحت، نعم صحيح. المواقف تحت الحرم، لا ما تكلمنا عن المواقف. المواقف هو باركينج. باركينج يعني مواقف. أما البيدروم فهو معروف بيدروم، حتى بالعربية يستخدم كلمة بيدروم. البيدروم تحت الحرم، أحسنتم جميل. البيدروم تحت الحرم، نعم. حرم के नीचे बेडरूम है. البيدروم تحت الحرم. جميل. طيب المثال الثاني: मेज के नीचे कलम है. نبغى الترجمة. मेज के नीचे. في المثال الأول قلنا मेज के ऊपर. के ऊपर يعني فوق، के नीचे يعني تحت. मेज के नीचे قلم है. نعم القلم تحت الطاولة، أحسنتم. القلم تحت الطاولة، جميل. मेज के नीचे कलम है. طيب ناخذ مثال آخر: पुल के नीचे. पुल، البل هو الجسر. البل هو الجسر. تحت الجسر. पुल के नीचे रास्ता है. الراस्ता أنتم ما شاء الله تبارك الله تعودتم على كلمة रास्ता. पुल के नीचे रास्ता है. من يترجم؟ جميل. उनको उर्दू बोलने को आना चाहिए. ممتاز. الطريق تحت الجسر. पुल के नीचे रास्ता है. الطريق تحت الجسر. ممتاز. الآن أسألكم باللغة العربية وأنتم تترجمونها في الأردو في الشام. طيب، الماء تحت الطاولة. الماء تحت الطاولة. الآن عرفتم معنى طاولة، وعرفتم معنى تحت، وعرفتم معنى ماء. نبغى الترجمة. الماء تحت الطاولة. نبغى مع الرابط هي. الهي رابط تكون في الأخير. الماء هو واضح، نعم باني، أحسنتم. के नीचे मेज. قلنا في حروف الجار أخر الحرف عن الاسم. باني، بنج كي، نعم بنج والميز نعم شيء واحد. باني मेज के नीचे है. أحسنتم. मेज के नीचे पानी है. ممتاز جميل. मेज के नीचे يعني تحت الطاولة. पानी है يعني الماء تحت الطاولة. لو قلت
पानी मेज के नीचे है। الجملة صحيحة، الجملة صحيحة. لو قلت मेज के नीचे पानी है सही, पानी मेज के नीचे है सही. الجملة كاملة ما دام استخدمت الرابط في آخر الجملة واستخدمت علامة الإضافة بين المضاف وبين المضاف إليه اللي هو كا وكي وكي، الجملة تكون صحيحة. पानी मेज के नीचे है, मुमताज. मेज के नीचे पानी है सही. طيب المثال الآخر أمامكم، المدرسة تحت الجسر. المدرسة هو المدرسة، سكول أو مدرسة، تحت الجسر. والجسر كلمة جسر أخذنا، من يترجم؟ ها، المدرسة تحت الجسر. عندك تحت يعني كنيتشي، يعني أين تقع المدرسة؟ स्कूल नीचे पुल है. نبغى رابط के नीचे. والمدرسة تحت الجسر وليس الجسر تحت المدرسة. المدرسة تحت الجسر وليس الجسر تحت المدرسة. تقول تحت الجسر يعني पुल के नीचे. पुल स्कूल पुल के नीचे है. अहसनतुम, मुमताज. स्कूल पुल के नीचे है. औ नाम पुल के नीचे स्कूल है. मदरसा पुल के नीचे है. जमील, मदरसा पुल के नीचे है और स्कूल पुल के नीचे है. कुल्ला सहीहा, अहसनतुम. के नीचे यानी तहत, स्कूल पुल के नीचे है. طيب दवाखाना पुल के नीचे है. ما معنى दवाखाना हिया अस्सैदलिया. दवाखाना पुल के नीचे है. मन युतरजिम? दवाखाना पुल के नीचे है. अस्सैदलिया तहत الجسر. मुमताज. इधन वाضح حرف الجار नीचे أو के नीचे يعني تحت. من الحروف الشائعة هو पीछे. पीछे يعني وراء، وراء خلف. مثلا दवाखाना पीछे है يعني الصيدلية جهة الوراء. दवाखाना पीछे है, الصيدلية جهة الوراء. दरवाजा पीछे है. نبغى الترجمة. दरवाजा पीछे है يعني روح جهة الوراء. هناك باب. الباب جهة الخلف. نعم، الباب خلف. दरवाजा पीछे है. نعم. إذن قلنا ऊपर يعني فوق، नीचे يعني تحت، पीछे يعني वरा, सामने, सामने, सामने يعني अमाम, सामने يعني अमाम. والمثال ناخذ المثال
नाम अहसनतुम, हरम के सामने होटल है। नबग़ा तर्जुमा, हरम के सामने होटल है। अलहरमु अमाम अलफुंदुक। माशाअल्लाह सरीह जिद्दन। अलहरम अमाम अलफुंदुक। طيب ما في محاولة أخرى؟ نعم هذا الجواب الصحيح، الفندق أمام الحرم. ممتاز، الفندق أمام الحرم. حرم के सामने يعني أمام الحرم، قدام الحرم. الفندق يعني होटल, حرم के सामने होटल है। أحسنتم، الفندق أمام الحرم. المثال الثاني من सामने, बक़ी के सामने खालिद है। खालिद अमाम अल-बक़ी। नाम जमील जिद्दन, यानी खालिद الآن वाक़िफ़ अमाम अल-बक़ी, बक़ी के सामने खालिद है। तयब बक़ी के सामने मुस्तशफ़ा है। मन यतरजिम, बक़ी के सामने मुस्तशफ़ा है। المستشفى هو हॉस्पिटल أو مستشفى. المستشفى أمام البقيع. मुमताज़। طيب बक़ी के सामने बाब जिब्रील है। बक़ी के सामने बाब जिब्रील। लो قلنا बक़ी के नीचे, لأن बाब जिब्रील तहत البقيع. बक़ी के सामने, नाम सही। الآن أسألكم سؤال آخر, बक़ी के नीचे बाब जिब्रील है। मन यतरजिम, बक़ी के नीचे। الآن मो قلنا सामने, قلنا नीचे, के नीचे. ما معنى के नीचे؟ لا لا خطأ. باب جبرائيل خلف البقيع. لا، الخلف قلنا पीछे. الآن نقول नीचे. نعم أحسنتم، أحسنتم، تحت. باب جبرائيل تحت البقيع. बक़ी के नीचे बाब जिब्राइल है, أو باب جبرائيل تحت البقيع. نعم صحيح. طيب عندكم مثال آخر في الشاشة نبغى ترجمتها. حرم के सामने मस्जिद गमामा है। हरम के सामने मस्जिद गमामा है। नबग़ा तर्जुमा। मस्जिदुल गमामा अमामल हरम। अहसनतुम। أو أمام الحرم مسجد الغمامة. نعم كلها صحيحة. حرم के सामने मस्जिद गमामा है, और तक़ूल मस्जिद गमामा हरम के सामने है. इधर लाबुद मिन हिफ्ज़ हादिही अलहुरूफ अलजार. पीछे, सामने, ऊपर, नीचे. طيب نواصل. من الحروف المستعملة بكثرة هي آगे. आगे. الآगे هو نفس كلمة सामने. सामने व आगे كل واحد, يعني أمام أو في المقدمة. मस्जिद गमामा हरम के आगे है. عرفتم؟ يعني في المقدمة أمام. فसामने وآगे كل واحد. आगे यानी قدامك, सामने. طيب الحرف الجار الآخر नज़दीक.
नजदीक और के नजदीक। नजदीक यानी करीब, عند नजदीक यानी करीब। حتى लफ्ज करीब मुस्तखदम بالأردو के करीब। बकी के करीब हमाम है, यानी अलहमाम करीब अलबकी। बकी के नजदीक होटल है, यानी अलफुंदुक करीब मिन अलबकी। बकी के नजदीक मस्जिद है, यानी अलमस्जिद करीब मिन अलबकी। من الحروف المستعملة بكثرة باس. باس يعني عند. كي باس، مثلا نقول मेरे पास يعني عندي. आपके पास يعني عندك. मेरे पास عندي، आपके पास عندك. के पास عنده، مثلا حمام के पास. حمام के पास يعني عند الحمام. عبد الله है، عبد الله عند الحمام. حمام के पास عبد الله है، يعني الآن عبد الله واقف عند الحمام. طيب، ومن الحروف الجار سات. سات يعني مع، مع أو يدل على القريب كذلك. मेरे साथ يعني معي. मेरे साथ قلم है يعني عندي قلم، أو मेरे पास قلم है، كل واحد. साथ يدل على المعية. मेरे पास 10 रियाल है. मेरे पास يعني عندي 10 रियाल है يعني 10 रियाल. عندي 10 रियाल. मेरे पास 10 रियाल है. طبعا اليوم إن شاء الله في هذا البرنامج نأخذ الأرقام كذلك. بعد ما ننتهي من الحروف الجار نأخذ الأرقام وبعد المصطلحات، ونطلب من الجميع حفظ هذه المصطلحات، وكذلك بعد الحروف المستعملة بكثرة لابد أن نحفظها. وأيضا إن شاء الله سوف نأخذ بعد التمارين عبر الشات. ونريد من الجميع، نتمنى من الجميع المشاركة عن طريق الشات وترجمة العبارات اللي إن شاء الله نطرحها على الشاشة. اتفقنا؟ إذن الحروف الجار آجي أمام، نزديك يعني قريب، باس يعني برضو قريب، سات يعني مع. الآن نأخذ الأمثلة عليه إن شاء الله. أمامكم على الشاشة بعد العبارات نبغى الترجمة. استخدم الألفاظ والتراكيب الآتية في جمل من عندك. الآن ليس فقط ترجمة هذه العبارة، بل أكمل الجملة من عندك. مثلا أمامك घर में. घर में يعني في البيت. أعطيني جملة كاملة من घर में. مثلا خالد في البيت. ترجم لي الجملة خالد في البيت. أو أعطيني جملة من عندك. خالد ليس في البيت. بسم الله، من يترجم خالد في البيت؟ نبغى الترجمة على الشاشة. خالد في البيت، घर में خالد. طيب وين رابط है؟ الرابط है في الأخير. والجملة صحيحة، نعم घर में خالد है، أو نعم خالد घर में है. घर में خالد है صحيح، ممتاز. خالد घर में है، أحسنتم، جميل. خالد घर में है، ممتاز، الجملة صحيحة، أحسنتم. طيب الخالد ليس في البيت.
قلنا ليس، قلنا في الدرس الأول بمعنى نهي. الآن خالد ليس في البيت، كيف تترجم؟ نبغى نهي قبل الرابط هي. घर में खालिद है। मुमताज। طيب घर में खालिद ليس بموجود، नहीं है। من يركب الجملة؟ نعم، खालिद घर में नहीं है। मुमताज। घर में खालिद नहीं है। जमील। نعم، घर में खालिद ही नहीं है। ما شاء الله تبارك الله. الآن أنت أكدت أنه غير موجود. إذا قلت هي مرتين يعني خلاص أنت متأكد، يعني تقسم بالله بأنه غير موجود. هي नहीं، يعني ليس بموجود أصلا. الجملة صحيحة، घर में खालिद नहीं है। ممتاز. طيب المثال الثاني، गाड़ी में। गाड़ी में يعني في السيارة. أعطيني جملة كاملة من في السيارة. مثلا المفتاح في السيارة، كيف تقول؟ المفتاح في السيارة، كأنك نسيت المفتاح في السيارة. نبغى ترجمة في الشات. المفتاح نبغى بالأردو. نعم، गाड़ी में مفتاح है। ممتاز. والمفتاح هو चाबी أو की. चाबी गाड़ी में चाबी है। نعم، أو चाबी गाड़ी में है، يعني أنت نسيت المفتاح الآن في السيارة. مفتاح गाड़ी में है। مفتاح गाड़ी में है। मुमताज। गाड़ी में चाबी है। मुमताज। जमील। चाबी गाड़ी में है। जमील। الشابي شوية يعني غير النطق إلى تشا. चाबी गाड़ी में है। المفتاح في السيارة. طيب المثال الثالث، دروازے پر. ما معنى دروازے پر؟ ليس الباب، ليس فيه، خطأ، لا فوق، على الباب. مثلا الشرطة على الباب. من يترجم؟ الشرطة على الباب. الشرطة معروف، بوليس. يعني الشرطة الآن واقف على الباب. نبغى الترجمة. الشرطة على الباب. بوليس. نعم، الشرطة واقف على الباب الآن. تقول دروازے پر. पुलिस दरवाजे पर है। मुमताज जिद्दन। पुलिस दरवाजे पर है أو दरवाजे पर पुलिस है. كلها صحيحة. جميل جميل جدا. दरवाजे पर पुलिस है. نعم، يعني الآن شرطة واقف على الباب. दरवाजे पर पुलिस है. طيب المثال الآخر، كرسي पर يعني فوق الكرسي. المدرس فوق الكرسي. من يترجم؟ المدرس
فوق الكرسي، يعني الآن مدرس جالس على الكرسي. كرسي पर टीचर है. मुमताज. टीचर نعم. टीचर أو مدرس كل واحد. نعم جميل. كرسي पर टीचर है. टीचर कुर्सी पर है. المعلم كرسي पर है. الآن ألف لام اللي هو للتعريف بالعربي لا تستخدم بالأردو. الكلام تكون بدون ألف ولام. مثلا المعلم، لو قلت معلم تكون صحيحة. كرسي ما يحتاج بإضافة ألف لام على الكرسي. الكرسي تقول كرسي فقط بدون ألف لام. كرسي سر تيشر. لا ليس صحيح. السر هو الرأس. السر هو الرأس. الآن نحن نتكلم عن حرف الجار بر يعني فوق أو على، والسر يعني رأس. كرسي पर टीचर है. هذا هو السر. طيب مثال آخر، हाथ में يعني في اليد. في اليد مثلا زمزم في اليد أو الماء في اليد. الآن عندك ماء في اليد، تقول पानी हाथ में है. पानी हाथ में है. ممتاز جدا. हाथ में زمزم है. ممتاز جدا. हाथ में زمزم है. पानी हाथ में है. أحسنتم. طيب المثال الآخر سر पर. السر هو هذا الرأس. سر पर مثلا سر पर टोपी है. الटोपी هو هذا टोपी. टोपी सर पर है يعني طاقية فوق الرأس على الرأس. الشماغ على الرأس. شماغ सर पर है. إذن واضح الحروف الجار وطريقة استخدام الحروف الجار. هل من إشكال أو سؤال عن حروف الجار؟ قلنا नीचे يعني تحت، ऊपर يعني فوق، पर يعني على، पीछे يعني वरा خلف، सामने أو आगे. لو قلت सामने أو आगे يعني قدام أمامك. فهذه بعد الحروف الجار اللي أخذنا التمرين عليه. نبدأ بالبرنامج الثالث وهو أدوات الاستفهام، أو إذا كان عندكم إشكال نواصل. طيب نواصل. البرنامج الثالث في أدوات الاستفهام. الاستفهام يعني جمل كثيرة تستخدم للسؤال. هل أحد منكم يعرف اللغة الأردية تماما؟ 50% أو خلينا نترى السؤال قبل أن ندخل في الدرس أو البرنامج الثالث. كم نسبة من 100 تستطيعون بالكلام بالأردو؟ 10%، 20%. كل واحد يكتب النسبة التي عنده. كم نسبة اللي وصلتم؟ الآن انتهينا من البرنامجين. البرنامج الأول من القواعد، والبرنامج الثاني أسماء الإشارة والموصول والحروف الجار. إذا جاء الزائر وتكلم معك كم من النسبة تستطيع أن تفهم وتجاوب عليه؟ نبغى كل واحد يشارك، يعني ليس فيها شيء، بس نبغى الجواب عليه حتى نركز على الدروس. ما شاء الله يصل كيو.
يعني لماذا؟ أيوة 50%. 50%. 50 ما شاء الله وصلتم 50. 40 ممتاز. 40 جميل. طيب في مشاركة؟ نبغى المشاركة من الجميع. 40 تقريبا جزء من القواعد فهمناها. جميل ما شاء الله. الأستاذ يقول 15%. 20 جميل. إذا وصلت 25 فما فوق فإن شاء الله تكون ناجح إن شاء الله. وإذا أنت أقل من 25 لابد نعيد الدروس الماضية لك أو نعطيكم المذكرة وتتعودون عليها بإذن الله. 20 يا سلام. طيب هيا بسم الله. الأستاذ يقول هل تريد أن أقوم بتجربة معك؟ صراحة أنا أكون خاسر وأنت ناجح إن شاء الله. 20 المذكرة ما ترسل لكم. أنا أعطيت المذكرة للإخوان اللي في الإدارة. أعطيت المذكرة اللي أعطيته للإخوان إن شاء الله سوف يوزعون لكم أظن في آخر البرنامج إن شاء الله سوف يعطى لكم المذكرة. في مذكرتان. المذكرة اللي أمامكم هي شرائح فقط وإن شاء الله فيها كفاية. وإذا تريدون المذكرة التفصيلية فإن شاء الله نوفر لكم بإذن الله. لكن أهم شيء لابد من الحفظ بعد القواعد أو بعد المصطلحات. أي لغة تبغى تفهمها وتبغى تمارن فيها لابد من حفظ بعد المصطلحات. في اللغة الإنجليزية لو ما حفظت المصطلحات ما تقدر باللغة الإنجليزية. كذلك الأردو بعد المصطلحات وبعد الحروف لابد أن تحفظها. جميل إن شاء الله سوف نودي لكم المذكرة. إذا نبدأ في البرنامج الثالث وهو أداة الاستفهام. وما شاء الله تبارك الله أحد الإخوان يعني أتحفنا بكلمة استفهام كيو. سألنا في الشات يقول كيو. الكيو يعني لماذا. جميل. طيب البرنامج الثالث أدوات الاستفهام. من أدوات الاستفهام كها. كها يعني أين. كها لو قلت فقط كلمة كها يعني أين ذاهب وين. زي ما تقول وين. لو قلت كها يعني أين تذهب إلى أين ذاهب. المثال اللي أمامكم في الشاشة جامعة إسلامية كها هي. علامة الاستفهام بعد الرابط هي. جامعة إسلامية كها هي يعني أين الجامعة الإسلامية. أين تقع الجامعة الإسلامية. نعم أحسنتم. أين الجامعة الإسلامية. الجواب جامعة إسلامية مدينة منورة में है. لا مو سألنا حرم كها है. نعم مثال صحيح حرم كها है. لكن الآن نتكلم عن الجامعة الإسلامية. أين الجامعة الإسلامية. مثلا تقول في الجامعة الإسلامية الجامعة الإسلامية قريب है. قريب है يعني نزديك है. قريب جدا. أو جامعة إسلامية وراء القبلتين. قلنا وراء يعني पीछे के पीछे. जामिया इस्लामिया क़िबलतैन के पीछे है. जामिया इस्लामिया मुजम्मा अक़ीक़ के पीछे है. वाज़ेह. जामिया इस्लामिया मदीना मुनव्वरा में है. الآن تتكلم عن المدينة اللي فيها هذه الجامعة. جامعة إسلامية مدينة منورة में है. لو سألك جامعة إسلامية مكة में है. هل جامعة إسلامية في مكة؟ नहीं. जामिया इस्लामिया मक्का में नहीं है. जामिया इस्लामिया
मदीना मुनव्वरा में है। जामिया इस्लामिया मदीना मुनव्वरा में है। तब मस्जिद कुबा कहाँ है? मस्जिद कुबा कहाँ है? ايش معنى؟ من يترجم لنا؟ أين مسجد قباء؟ جميل جدا، ممتاز، ما شاء الله تبارك الله، أنتم ما شاء الله صريح في الكتابة. أين مسجد قباء؟ جميل. طيب الجواب مسجد قباء قريب है और मस्जिद कुबा नजदीक है। طيب من يترجم مسجد कुबा قريب है? مسجد कुबा قريب है। نبغى الترجمة. مسجد कुबा قريب. جميل. طيب الآن نقول مسجد قباء قريب من بازار قمة، سوق القمة. مسجد قباء الآن قريب من سوق قمة، سوق قمة से قريب. ركب الجملة. الآن مسجد قباء قريب من سوق القمة. السوق يعني معروف بازار، سوق قمة يعني بازار قمة से नज़दीक. مسجد قباء नज़दीक है. نعم الجملة صحيحة. نبغى الآن تركب فيها جملة أخرى أنه قريب من سوق القمة. مسجد قباء نزدیک، مسجد قباء قريب بازار قمة है. طيب وين الرابط से؟ شيخ إبراهيم جملة صحيحة بس نبغى الرابط से. مسجد قباء قمة بازار से. نعم مسجد قباء قمة बाजार से करीब है. مسجد قباء قمة बाजार से करीब है. मुमताज, जमील जिद्दन. مسجد قباء قمة बाजार से करीब है يعني مسجد قباء قريب من سوق القمة. طيب مثال آخر عن कहाँ. रकीब अव्वल कहाँ है? मस्जिद कुबा नज़दीक नज़दीक किम्मा है. ओ माशाअल्लाह, मस्जिद कुबा नज़दीक नज़दीक किम्मा है. يعني الآن تكون مسجد कुबा قريب جدا جدا من سوق القمة. جميل. بس لابد تستخدم رابط سي علشان تكون جملة صحيحة. الزائر يفهم هذا الكلام يعني تكون مفهومة. جئت بالرابط ما شاء الله وجئت بالمضاف والمضاف إليه، لكن لو حطيت فيها السي يكون أفضل. طيب رقيب أول كان. نعم أين الرقيب؟ ممتاز. طيب رقيب أول يونيورسيتي में है. نعم الآن نريد ترجمة. اللي ما شارك रकीब अव्वल यूनिवर्सिटी में है. اليونيورسيتي يعني ليس المدينة. المدينة هو سيتي، واليونيورسيتي يعني من يعرف اللغة الإنجليزية؟ يونيورسيتي. الآن أنت تسأل أين الرقيب الأول؟ الرقيب الأول في المنتصف ولا مستوصف؟ اليونيورسيتي يعني الجامعة. الآن تسأل أين الرقيب، والرقيب موجود في الجامعة. رقيب أول جامعة में है, यूनिवर्सिटी में है. نعم الرقيب الأول في الجامعة. في الجامعة.
رقيب أول في الجامعة. أحسنتم. طيب المثال الآخر أمامكم، والد कहाँ है. الوالد هو الوالد، الفادر الوالد، مستخدم بالأردو والد كذلك. والد कहाँ है يعني أين الوالد. تقول في الجواب والد مسجد में है. من يترجم؟ والد مسجد में है. نبغى الترجمة؟ نعم أحسنتم، الوالد في المسجد. والد صاحب، ما شاء الله، هذا بالاحترام. تقول والد صاحب يعني السيد الوالد الكبير. والد صاحب مسجد में है، والد مسجد में है، الوالد في المسجد. نعم كلها صحيحة إن شاء الله. إذن استخدام كها يعني أين. طيب كيف يكتب كها؟ كاف ها ألف ونون بدون نقطة بدون غنة. تقول كها كها كها. جامعة إسلامية कहाँ है, मस्जिद क़ुबा कहाँ है, रकीब अव्वल कहाँ है, वालिद कहाँ है. طيب الآن عندكم تمرين في مهارات التحدث. مثلا لو قال لك أحد السلام عليكم تقول في الجواب وعليكم السلام. आप कैसे हो या आप कैसे है يعني كيف حالك, أو تقول क्या हाल है. الجواب मैं ठीक हूँ. मैं يعني أنا, ठीक يعني بخير, हूँ الرابط في اللغة الأردية. मैं ठीक हूँ يعني أنا بخير. आप कैसे हैं, मैं ठीक हूँ. طيب إذن الاستفهام कैसे يعني كيف, كيف كيف حالك, आप कैसे हैं, मैं ठीक हूँ. طيب आपका नाम क्या है. आपका नाम यानी اسمك, क्या يعني ماذا, ما اسمك, आपका नाम क्या है. تقول في الجواب मेरा नाम सुफियान है, मेरा नाम عبدالله है. واضح. طيب الآن أسألكم جميعا आपका नाम क्या है. ما اسمكم, ما اسمك. كل واحد يكتب اسمه على الشات. मेरा नाम अबू उबैद है, मेरा नाम अबू उमर है, मेरा नाम मुजीब है, मेरा नाम मोहम्मद है, मेरा नाम अब्दुल्ला है. मुमताज. हमारा नाम इब्राहिम है. जमील. मेरा व हमारा वाहिद. नाम. मेरा बिलअलिफ, मेरा الألف بعد الراء. मेरा नाम सुरैया है. मुमताज. मेरा नाम मुहा है. जमील. نبغى بالجميع المشاركة. وإذا لا تريد إظهار اسمك تكتب بالكنية أو بأي طريقة, بس نبغى المشاركة من الجميع. मेरा नाम سعد है. मुमताज. ما شاء الله. وصلنا 6 و7 8. मेरा नाम इब्राहिम है. मुमताज. मेरा नाम उमर है. मेरा नाम अब्दुल्ला है. मेरा नाम अब्दुर्रहमान है. अहसनतुम. السؤال للجميع.
आपका नाम क्या है? आपका नाम क्या है? आपका नाम क्या है? नाम नबगल जवाब। मेरा नाम फुलान है, मेरा नाम इब्राहिम है। नाम जमील। وصل إلى 14. نبغى المشاركة من الجميع. أوه ما شاء الله تبارك الله. الآن يسألني أستاذ يقول तुम्हारा नाम क्या है? يسألني يعني اسمي. نعم मेरा يعني لي, तुम्हारा يعني لك. ما اسمك؟ तुम्हारा नाम क्या है? الآن أقول في الجواب मेरा नाम सुफियान है. أنا اسمي سفيان. मेरा नाम सुफियान है. أحسنتم. मुशारकत طيبة. आपका नाम क्या है? वेलकम भाई सुफियान. थैंक यू. आपका वेलकम. आपका वेलकम. शुक्रिया. الويلكم هو शुक्रिया. नाम शुक्रिया. वेलकम भाई सुफियान. अहलन वसहलन. बहुत शुक्री. बहुत शुक्री. अضف فيها يا كلمة يا. تقول बहुत शुक्रिया. बहुत शुक्रिया. आपका शुक्रिया. الآن أنت تقول لي बहुत शुक्रिया لي. الآن أنا كذلك أرحبك وأشكرك. أقول आपका शुक्रिया يعني الشكر لك أيضا. आपका शुक्रिया. طيب आपका नाम क्या है? मेरा नाम अब्दुल्ला है. طيب पुलिस स्टेशन कहाँ है? الآن पुलिस عرفنا पुलिस وشرطة وبوليس ستيشن. نعم أحسنتم جميل. أين مركز الشرطة؟ بوليس ستيشن कहाँ है? ما شاء الله الآن عرفتم ما شاء الله أكثر من 50%. पुलिस स्टेशन कहाँ है? أين مركز الشرطة؟ मेरा मोबाइल चोरी है يعني سرق مني الجوال. मेरा मोबाइल يعني جوالي. جوالي أنا. तेरा मोबाइल يعني جوالك أنت. الآن يقول الزائر मेरा मोबाइल يعني جوالي चोरी है يعني سرق مني الجوال. كيف تقول في الجواب؟ إنا لله وإنا إليه راجعون. إذا كان جوال غالي आप उधर जाओ. قلنا उधर في البداية قلنا उधर जाओ يعني اذهب هناك. اذهب هناك. बकी के सामने पुलिस स्टेशन है. नाम नबगा तर्जुमा الكلمة هذه. बकी के सामने पुलिस स्टेशन है. من يترجم؟ واضح جدا. बकी के सामने पुलिस स्टेशन معروف. يقول أستاذ بجوار البقي مكتب الشرطة. نعم مركز الشرطة أمام البقي के सामने. صحيح. مقابل البقي مكتب شرطة. جميل. مكتب شرطة أمام البقي. كلها صحيحة. أحسنتم. बकी के सामने पुलिस स्टेशन है. मरकज शुरता अमाम बकी. अहसनतुम. الجواب صحيح. आप उधर जाओ यानी रो हुनाक. बकी के सामने पुलिस स्टेशन है. يقول لك السائل أو الزائر शुक्रिया. शुक्रिया यानी थैंक यू. जज़ाक अल्लाह खैरन. तकूल फिल जवाब आपका शुक्रिया. आपका शुक्रिया. لو قلت आपका भी शुक्रिया يعني الآن أنت تؤكد عليه الشكر والشكر لك أيضا. البي يعني أيضا لكن يعني ليس بضروري تقول كلمة بي. لو قلت आपका शुक्रिया يكون جواب صحيح. لو قال لك سائل أو زائر بعد السؤال शुक्रिया
जज़ाक अल्लाह खैर। तक़ूल फ़िल जवाब आपका शुक्रिया, आपका शुक्रिया। वाज़ेह इंशाअल्लाह। التمرين तुम्हारा भी शुक्रिया। नाम هذا كذلك صحيح, तुम्हारा भी शुक्रिया, صحيح. نواصل. चलो طيب أداة الاستفهام كون. هناك مايك مفتوح عند أحد الإخوة. أداة الاستفهام كون. الكون تستخدم بمعنى من، وتقول مين. ये कौन है, ये قلنا من أسماء إشارة للقريب والवो البعيد. ये कौन है يعني من هذا، ये कौन है من هذا. تقول في الجواب ये دكتور है, ये इंजीनियर है يعني مهندس, ये बच्चा है يعني هذا طفل. وبعدهم يقولون ये गधा है. من يعرف كلمة गधा؟ الगधा سمعتم قبل كذا؟ أيوة حمار. ये गधा है يعني هذا حمار. ये बच्चा है يعني هذا طفل, هذا صغير. ये इंजीनियर है يعني هذا مهندس. ये डॉक्टर है هذا دكتور. إذن الكون يعني من. ये कौन है, من هذا. ये कौन है, من هذا. ये डॉक्टर है. طيب वो कौन है, वो कौन है. هناك سائل يقول لو قلت لي شخص, لو قال لك شخص شكريا وقال في الجواب कोई बात नहीं, هل هذا صحيح؟ نعم هذا صحيح. कोई बात नहीं معناه ما عليك شيء, ما عليك يعني روح ما عليك. الجملة صحيحة نعم कोई बात नहीं, لكن ليس فيها نوع من التشكر. نعم أحسنتم. زي ما نقول ما في مشكلة. في الجواب قلت ما في مشكلة, هو نفس كلام कोई बात नहीं, ما في مشكلة. وآبका शुक्रिया यानी وأنتم كذلك جزاكم الله خيرا وأنتم مشكورين, وأنتم كذلك مشكورين. आपका भी शुक्रिया. طيب نواصل. वो कौन है, من ذلك, من هو, من ذاك الرجل. تقول في الجواب वो दोस्त है يعني ذلك صديق. वो मेरा दोस्त है, هو صديقي, ذاك صديقي أنا, هو زميلي أنا. वो मेरा दोस्त है, वो मेरा फ्रेंड है, वो मेरा फ्रेंड है. ذلك زميلي, ذلك صديقي. वो तेरा फ्रेंड है, तेरा يعني لك أنت, يعني هو زميلك, هو صديقك. वो तेरा दोस्त है. नाम मेरा भाई, मेरा सदीक. नाम सही. طيب वो कौन है, मन हुआ, वो मुलाजिम है, वो मुलाजिम है. الملازم هو موظف, وليس ملازم يعني مصطلح حق الشرطة, وإنما ملازم هو موظف. वो मुलाजिम है يعني ذاك موظف. طيب वो वजीर है, वो इमाम है, वो मुअज्जिन है. वाضح. इस्तिख्दाम कौन, ये कौन है व वो कौन है. ये डॉक्टर है, वो दोस्त है, वो वजीर है.
المثال الثالث आप कौन है يعني من أنت تقول لزائر आप कौन है أنت مين من أنت في الجواب يقول لك मैं محمد हूँ يعني أنا محمد मैं طالب علم हूँ أنا طالب علم मैं مهندس हूँ يعني أنا इंजीनियर मैं دكتور हूँ يعني أنا دكتور واضح मैं मुलाजिम हूँ يعني أنا موظف لو قال لك आप कौन है تقول मैं मुलाजिम हूँ يعني أنا موظف هناك في المسجد मैं मस्जिद में मुलाजिम हूँ मैं मस्जिद में मुलाजिम हूँ قلنا دائما إذا جاء मैं في البداية يعني الضمير تكون للمتكلم يكون الرابط به يتغير الرابط في الأخير ما تكون هي وإلا في جميع الحالات تكون الرابط هي إلا في حالة واحدة إذا قلت لي ما أنا للذات الشخصية الملكية الرابط في الأخير يتغير ويكون الرابط هو بدل من هي ما طالب علم هو ما محمد هو मैं मुलाजिम हूँ मैं दोस्त हूँ जनाब तुम कौन है नाम जनाब तुम कौन है मैं दोस्त हूँ ممتاز مثال جميل إذا استخدام كون واضح جدا الآن نأخذ التمرين على استخدام كون कमरे में कौन है يعني من في الغرفة المايك يا شباب نعم कमरे में कौन है कमरे में कौन है من في الغرفة تقول कमरे में हाशिम है نبغى الترجمة من يترجم कमरे में हाशिम है أسرع يا أخوان نبغى ننتهي البرنامج الثالث اليوم إن شاء الله कमरे में कौन है हाशिम بالغرفة أحسنتم ممتاز الهاشم بالغرفة أستاذ हमको इजाज़त दो وين تروح باقي إن شاء الله ساعة أو أقل إن شاء الله وننتهي البرنامج الثالث الشيخ يبغى يستأذن والجملة صحيحة نعم हाशिम بالغرفة हमारे पास तूरी कम अच्छा ओके ओके शुक्रिया उस्ताद इब्राहिम आपका शुक्रिया आपका शुक्रिया तुम्हारा भी शुक्रिया मुमताज طيب उस्ताद इब्राहिम يبغى يستأذن يقول इजाज़त दो وقلنا له خلاص शुक्रिया ويقول في الجواب आपका शुक्रिया طيب कमरे में हाशिम है हाशिम بالغرفة ناخذ سريعا هذه الأمثلة ये कौन है يعني من هذا ये मेरा भाई है هذا أخي ये मेरा भाई है يعني هذا أخي ये मेरा भाई सगर है يعني هذا أخي صغر هذا أخي صغر ये मेरा भाई صغر है إذن استخدام كون واضح عندكم الآن أداة استفهام क्या وكتنا نأخذ الأمثلة سريعا ये क्या है يعني ما هذا تقول مثلا في الجواب ये गोश्त है ये गोश्त है गोश्त यानी लहम ये गोश्त है वो क्या है ما تلك वो टोपी है वाضح جدا वो टोपी है क्या ये चांदी है क्या ये चांदी है हल हादिही फिद्दा जी हाँ أو تقول हाँ ये चांदी है नाम हादिही फिद्दा क्या ये चांदी है नाम जी हाँ ये चांदी है नहीं إذا كان الجواب في لا تقول नहीं ये चांदी नहीं है لا هذه ليست بفضة नहीं ये चांदी नहीं है لا هذه ليست بفضة طيب क्या वो अहमद है हल
هو أحمد؟ يعني ترى رجل من بعيد وتقول هل هذا أحمد؟ هل ذاك أحمد؟ تقول نعم ها वो أحمد है, يعني نعم ذاك الرجل اللي تشوفه هو أحمد. क्या वो أحمد है؟ जी हाँ वो أحمد है. هذا استخدام क्या. طيب استخدام कितना. कितना يعني كم. مثلا कितना पैसा हुआ يعني كم فلوس. कितना पैसा हुआ كم فلوس. कितना रियाल हुआ هو نفس الشيء كم ريال كم فلوس. طيب कितना बजा. البجا هو الوقت. कितना बजा يعني الآن كم الوقت الآن. كم الوقت. कितना बजा. أو مثال آخر أمامكم على الشاشة حرم कितना दूर है. تسأل الآن مثلا يسألك الزائر تقول حرم कितना दूर है, كم يبعد الحرم. تقول في الجواب حرم قريب है. حرم يعني ليس ببعيد قريب. حرم दूर नहीं है يعني حرم ليس ببعيد. حرم بعيد नहीं है حرم قريب है يعني الحرم ليس ببعيد وإنما الحرم قريب. فهذا استخدام कितना. कितना कितना يعني كم فلوس. कितना पैसा. كم الوقت. कितना बजा. كم يبعد الحرم. कितना दूर حرم है. أداة استفهام क्या وكتنا. طيب الآن نأخذ من أدوات الاستفهام किसका. किसका يعني لمن. الآن لاحظت بإضافة كا مع كس يعني لماذا, وإذا أضفت فيها كا صار لمن. إذا كان للمفرد تقول كسكا, وللمؤنث كسكي, وللجمع كسكي. كسكا كسكي كسكي. طيب نأخذ الأمثلة. لمن هذا المنزل. لمن هذا المنزل ये घर किसका है. लिमन هذا البيت. लिमन هذا المنزل ये मेरा घर है يعني هذا منزلي. هذا منزلي أنا. वो محمد का घर है ذلك بيت محمد. वो मुना का घर है يعني ذاك بيت لمنى. ये मुना का घर है هذا منزل منى. ये मुना का घर है. طيب السؤال الاستفهام كيف تكون. ये किसका घर है أو वो किसका घर है. ये किसका कलम है. ये मेरा कलम है. ये किसका मोबाइल है. ये किसका मोबाइल है. ये खालिद का मोबाइल है. ये मेरा मोबाइल है. طيب واضح استخدام किसका. إذا كان أي إشكال فتسألون في الشات مفتوح أمامكم. أخذنا الآن أداة استفهام क्या कितना وكسكا, وإن شاء الله فيها كفاية. أخذنا 4 أداة استفهام وإن شاء الله تدربون عليها في المذكرة بعد التوزيع. الآن نأخذ الأرقام. لابد نحتفظ هذه الأرقام من 1 إلى اخترنا لكم 24, وإذا شئتم إن شاء الله نزود عليكم بمقدار أبواب الحرم. كم أبواب الحرم في المدينة؟ كم عدد أبواب الحرم يا شباب؟ من يعرف الجواب؟ كم أبواب في الحرم؟ 100؟ لا يا سلام, 100 أبواب في مكة مو في المدينة. 100 يعني سو. زميلي يقول بياليث 42, في واحد يقول 44, في واحد يقول ما شاء الله تبارك الله 45, 41. يا سلام, الأقوال كلها مختلفة. كم أبواب الحرم يا شباب؟ 45 41. ما في أحد متأكد؟
طيب اللي جاء الجواب أكثر نقول هو المتأكد. الآن قالوا 41، صوتين ل41 وصوت ل45. اللي أكثر الأصوات نقول هذا هو العدد الصح. يقول 42. طيب باب بلال، في أحد يعمل على باب بلال؟ أظنه ما أدري، أنا لا أدري هل هو 44. طيب ما في مشكلة، ليست بالأكثرية وإنما يكون بالصح. طيب نبغى الجواب الصحيح. 58 85. أوف 85 85 كثير. 42. الآن أنا أدخل على النت الجوجل وأشوف الأبواب، لأن أنتم اختلفتم في الجواب. ماذا نفعل؟ الآن ندخل على جوجل ونشوف جواب جوجل. ماذا يقول جوجل عن أبواب الحرم؟ يقول باب بلال 38. جميل ما شاء الله. هناك جواب يقول هذه المعالم أبواب المسجد النبوي التي بلغت بعد آخر توسعة للمسجد أكثر من 100 باب. هذا من جوجل. يا سلام، يعني ما شاء الله عندكم رؤية ورسالة، يعني ترى بالرؤية المستقبلية. جميل، إن شاء الله ستكون في المستقبل 100 أبواب، لكن الآن حاليا كم أبواب؟ الأستاذ يقول الجواب من جوجل. طيب الجوجل يقول 42. هل هذا صحيح؟ من باب السلام رقم 1. ما شاء الله، هذا جواب جميل. من باب السلام رقم 1 إلى باب البقيع 41 بالإضافة إلى الجنائز. أحسنتم، الجنائز مع الجنائز 42. هذه معلومة جديدة وإضافة جميلة. جميل جدا. الحرم فيها 42 باب. إذا نأخذ العدد إلى 42 ولا نعطيكم تخفيض 50%؟ ايش رايكم؟ طيب الابواب في مكة حسب جوجل يقول 210. ما شاء الله تبارك الله. الابواب في الحرم المكي وصل الى 210، وفي المدينة زي ما قالت احد الاخوة سوف تصل الى 100 ان شاء الله. إذا ناخذ الارقام من 1 إلى 10 او من 1 إلى 20 والله من 1 إلى 42 حسب أبواب الحرم. ايش رأيكم؟ اللي أهم شيء فيها هو 25، لأن من 25 إلى 29 هذه زيارة النساء للروضة. فدائما الناس يسألون عن هذا الباب اللي يدخلون فيها النساء اللي تدخل منها المرأة لزيارة الروضة. طيب نأخذ من 1 إلى 10 وبعدين كل واحد يسأل عن رغبته، الباب اللي هو فيه أو يريد معرفة الأبواب. فعندكم إن شاء الله تكون مذكرة تفصيلية. طيب الإيك يعني هو 1. إيك 2 3 4 5. أعيد لكم 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. طيب كيف تحفظونها؟ هل نفتح لكم مايك ولا تحفظونها في البيت؟ من 1 إلى 10 ضروري جدا، وبعد 10 كل واحد يكتب
باب رقم حقه إن شاء الله نعطيه العدد اللي طيب نعيد. 1 2 3 4 5 6 7 8 9 10. الآن أختبركم في 10. الشات أمامكم والشاشة كذلك أمامكم. أسألكم عدد وتجاوبون في الشات. أسألكم الآن عدد 5. 5 يعني كم؟ جميل، ممتاز، أحسنتم. طيب 3 أسرع. 3 لا، خطأ، الجواب خطأ. صحيح، نعم صحيح، نعم 3. طيب 8 8 جميل. 10 10. طيب 2 نعم. 6 اللي شين تنطقها بالتشا. تشا يعني 6. طيب 4 نعم. لا، الخطأ، ليس 3. 3 هو 3 وشار نعم 4. 4 نعم. نو جميل، واضح. 1 2 3 4 5 6 7 8 9 10. طيب نواصل. جارة يعني 11. بارة 12. تيرة 13. جودة 14. 15 15. سولة 16. 17 17. 18 18. أنيس، ليس أنيس، أنيس يعني 19. بيس يعني 20. إكيس 21. بائس يعني 22. تيس يعني 23. تيس يعني 23. 24 ما قلنا إلى الآن، ما قلنا 24. ما شاء الله أنتم سريعين في الكتابة. قلنا إلى 23. طيب بيس يعني 24. نعم أحسنتم، 24 يعني بيس. نعيد. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13
14 15 16 17 18 19 20 21 22 23 24. طيب أخذنا إلى عدد 24. وإذا تريدون أي عدد إضافي فتكتبون على الشات، أنا سوف أترجم لكم ذاك العدد. طيب الأخت يسأل عن أونتيس. أونتيس. طيب أونتيس كذا تكتب أونتيس. نعم صحيح، أونتيس أو كذا أونتيس. الأونتيس باب رقم 29 زيارة النساء. أونتيس. طيب 25. ال 25 يكتب هكذا تشيس. باتشيس. نعم أحسنتم، باتشيس. ممتاز ما شاء الله، أنتم تعرفون من أول. باتشيس، بس أحذف ألف خليها باتشيس. الباتشيس. نعم أكتب بالإنجليزي باتشيس بالباء. طيب في واحد يسأل عن باب رقم، دقيقة، في أحد سأل الآن عن باب رقم تيس. نعم 30. 30 هو تيس. 30 هو تيس. طيب تيس هو رقم العدد تيس. لو أضفت في تيس إيك صار إكتيس، يعني 31. لو أضفت فيها دو صار دو تيس، يعني 32. لو أضفت فيها تين تيس صار 33. لو أضفت فيها تشار صار چار تیس أو 34. 35 36 37 38 39 10. إذن لابد تحفظ من 1 إلى 10. وبعدين لو حطيت مثلا من 20 و30 و40 و50 وتضيف بعد كل العشرينات أو الثلاثينات بالإيك أو دو أو تين. طيب إذا نعيد 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30. طيب نواصل. الحروف عندكم هذه الأرقام عندكم تحفظونها في البيت إن شاء الله. ونواصل الدرس في أسماء الأيام. الأيام هو الجمعة والسبت والأحد والاثنين والثلاثاء والأربعاء والخميس. الجمعة هو الجمعة، والسبت هو يعني حتى سبت مستخدم ما في مشكلة. أو لو قلت سنيتشر. الأحد هو إتوار. الاثنين هو بير. الثلاثاء هو منقل. الأربعاء هو البد. والخميس هو الجمعرات. طيب الخميس لو قلت خميس إن شاء الله يكون صحيحة. إذن الجمعة والسبت والخميس مستخدم بالأردو. جمعة والسبت والخميس. باقي عندك أحد اثنين ثلاثاء والأربعاء. تقول جمعة سنيتشر إتوار
पीर, मंगल, बुध, जुमेरात। तय्यब, दिनों के नाम यानी अस्मा अल अय्याम, जुम्आ, शनिचर, इतवार, पीर, मंगल, बुध, जुमेरात। तय्यब, अतराफ अस्मा अल जिहाद, मशरिक, मशरिक की तरफ यानी जिहत अल मशरिक, मगरिब की तरफ यानी जिहत अल गर्ब, शिमाल की तरफ, जुनूब की तरफ यानी जिहत अल जुनूब, मशरिक की तरफ, मगरिब की तरफ, शिमाल की तरफ, जुनूब की तरफ। हुआ शर्क वल गर्ब वल शिमाल वल जुनूब, मशरिक, मगरिब, शिमाल व जुनूब। طيب نواصل. أمامكم الآن على الشاشة أسماء الفصول: الصيف والشتاء. الصيف هو गर्मी, गर्मी है यानी الآن موسم الصيف. सर्दी है यानी الشتاء. बरसात, बरसात यानी अमतार, मतर. बरसात है यानी الآن أيام المطر, बरसात है. طيب, وأيضا حواس के नाम अस्मा अल हवास: सुनना, अस्सम, देखना, अलबसर, सूंघना, अशम. रंगों के नाम अबयद, अबयद यानी सफेद, सफेद, ये सफेद रंग है यानी हादा लौन अबयद. ये काला रंग है यानी हादा लौन अस्वद. सफेद, काला. وأيضا سبز. لماذا اخترنا سبز هنا أخضر؟ لأن دائما يسألون عن سبز قبة، سبز गुंबद اللي هو القبة الخضراء، قبة الرسول صلى الله عليه وسلم. دائما يسألون عن سبز قبة. وين سبز قبة؟ कहाँ है सब्ज कुब्बा? और بعدهم يقولون सब्ज गुंबद कहाँ है, सब्ज गुंबद कहाँ है यानी वैन सब्ज गुंबद, वैन कुब्बत अल खदरा. तक़ूल के पीछे, मस्जिद के सामने. सब्ज गुंबद मस्जिद के सामने है यानी अमाम अल मस्जिद, गुद्दाम अल मस्जिद अल कुब्बा अल खदरा. और तक़ूल मसलन के पीछे, होटल के पीछे, अल कुब्बा अल खदरा खल्फ वरा हद अल फुंदुक. طيب فأخضر يعني سبز، सफ़ेद यानी अबयद, काला यानी असवद, सब्ज यानी अखदर. वहذه अस्माء الأوقات: الصبح والصبح، सुबह के वक्त यानी वक्त الصبح. المساء यानी शाम, शाम के वक्त यानी वक्त المساء. दिन में यानी फिल नहार, अल नहार. रात में फिल लैल, रात. मिनट यानी दकीका, घंटा यानी साआ. 10:20, 10 यानी 10, 10 बजना यानी साआ 10 व 20 दकीका यानी 20 मिनट. 10:20. طيب, हफ्ता यानी उसबू, महीना और माह यानी अशहर, व साल यानी सना, साल यानी सना. वकल यानी बुकरा यानी गदन, ताल बुकरा, कल, البكرة يعني कल. فهذه أسماء الأوقات: सुबह, शाम, सुबह, शाम, दिन, रात, मिनट, घंटा, हफ्ता, महीना, साल व कल. وهذه بعد المصطلحات لابد من حفظ هذه المصطلحات، وهي भाई बमाना अख, गाड़ी यानी सय्यारा, पथा यानी उन्वान. रक्ज़ू मई अला हादिही अल अल्फाज़. हाथ यानी अल यद, दरवाज़ा यानी बाब, दवाखाना यानी सैदलिया, बीवी यानी ज़ौजा, रोड या रास्ता यानी तरीक़, पुलिस स्टेशन यानी मरकज़ शुर्ता, रोज़ा यानी सोम,
डॉक्टर यानी तबीब, दिमाग यानी मुख, दरूद यानी अस्सलातु अला नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम, दायमन यकून कलिमा दरूद। तय्यब, खूबसूरत, खूबसूरत यानी जमील जिद्दन, खूबसूरत, आप खूबसूरत है यानी अंत जमील, आप खूबसूरत है यानी अंत जमील। औरत, औरत यानी इम्रा। इंजीनियर, इंजीनियर यानी मुहंदिस, आप इंजीनियर है यानी अंत मुहंदिस। साथी, दोस्त यानी गुलना रफीक और सदीक और जमील। बेटी, बेटी यानी इब्ना, बिंत। वइदा अदफ्त बदल मिन या हर्फ अलिफ सार बेटा, बेटा यानी इबिन, बेटा यानी इबिन, व बेटी यानी बिंत, इब्ना। बच्चा यानी तिफिल, बच्चा तिफिल, व बच्ची तिफला। नमाज यानी सलात, व ज़बान यानी अल-लिसान। هذه بعض المصطلحات. نعيد، ركزوا معي على هذه المصطلحات. गाड़ी, पता, हाथ, दरवाज़ा, दवाखाना, बीवी, रास्ता, पुलिस स्टेशन, रोज़ा, डॉक्टर, दिमाग, दरूद, खूबसूरत, औरत, इंजीनियर, दोस्त, बेटी, बेटा, बच्चा, बच्ची, नमाज और ज़ुबान। इदन इंतहैना मिन अल-बरनामज अल-सालिस, व इंशाअल्लाह गदन सौफा नाख़ुद अल-बरनामज अल-राबि, महारात अत-तहद्दुस व अल-इत्तिसाल अल-फ़अ्आल बिइज़्निल्लाह। व सल्लल्लाहु अला नबीना मुहम्मद व अला आलिहि व सहबिहि व सल्लम तस्लीमन कसीरा।